hands on my arm. Letter B has a sound B. كأني ماسك بات مضرب وبضرب بيه كورة فبقول ب ب ب. Letter C has a sound K K K. Clicking castanets. K K K. Letter D كأني بلعب على drum أو بلعب على طاولة فبعمل د د د. Letter D has a sound D D D. Letter E has a sound A. كأني بفتح بيضة فبعمل A A. We crack the A A A. Letter F has a sound كأني بفضي عوامة فبعمل. Letter G has a sound G. كأني في سنك حوض والمية بتنزل منه فبعمل G G G. Letter H has a sound او الشنبات بتاعت الانكي ماوس اللي هو الفار اللي وقع على الحبر فبيعمل كده اي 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 اي. letter J has a sound J. كأن في جيلي والجيلي ده dancing او بيرقص فبيعمل ج ج ج ج ج. letter K has a sound K K K K K K. letter L has a sound L. كأننا lick the lollipop كأني بلحس المصاصة فبعمل L L. letter M has a sound we rub our tongue بنعمل كده لو انت شفت الاكل جميل فبتبتدي تعمل كده يومي الاكل لذيذ جدا. letter N has a sound كأن في طيارة فبعمل كده letter O has a sound كأن في مفتاح كهرباء وبطفي وبفتح النور فبعمل switch on and switch off